بسم الله الرحمن الرحيم الله جي نالي سان جيڪو وڏو مهربان ۽ رحم ڪندڙ آهي والشمس وضحاها قسم آهي سج جو ۽ ان جي سوجھري جو والقمر اذا تلاها ۽ قسم آهي چنڊ جو جڏهن اهو سندس ڪڍي ايندو آهي والنهار اذا جلاها ۽ قسم آهي ڏينهن جو جڏهن اهو کولي ظاهر ڪندو آهي والليل اذا يغشاها ۽ قسم آهي رات جو جڏهن اها ڍڪي والسماء وما بناها ۽ قسم آهي آسمان جو ۽ انهي هستي جو جنهن ان کي ٺاهي بيهاريو والارض وما طحاها ۽ قسم آهي زمين جو ۽ انهي ذات جو جنهن ان کي وچھائي چڏيو ونفس وما سواها ۽ قسم آهي نفس جو ۽ انهي ذات جو جنهن ان کي سوت ۾ آندو فألهمها فجورها وتقواها پوءِ سندس بدي ۽ پرهيزگاري متس پدري ڪري ڇڏيائين قد افلح من زكاها بے شک کامیاب ٿيو جنهن نفس کي پاک ڪيو وقد خاب من دساها ۽ نامراد ٿيو اهو جنهن ان کي مٹيءَ ۾ ملايو كذبت ثمود بطغواها سمود پنهنجي سرکشي جي ڪري ڪوڙو سڏيو بعث اشقاها جڏهن انهي قوم جو سب کان نباگو نامراد ٿيو فقال لهم رسول الله ناقه الله وسقياها ته الله جي رسول انهن ماڻهن کي چيو خبردار الله جي ڏاچي کي هٿ نه لائجو ۽ سندس پاڻي پيئڻ ۾ رنڊڪ نه وجھجو فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها مگر انهن سندس ڳالهه کي ڪوڙو چيو ۽ ڏاچي کي ماري وڌاؤ نيٺ سندن رب سندن گناه جي ڪري مٿن اهڙي تباهي آندي جو سڀني کي هيڪاندو کڻي مٽيءَ سان برابر ڪري ڇڏيائين ولا يخاف عقباها ۽ هن کي ڪنهن خراب نتيجي جو ڪو به ڊپ ڪونهي